هلا والله حبايبي، اليوم راح نبدا معاكم يعني من تحضير الحطب الى ما يستوي الخروف. لا تقدم ولا تسرع، انتظرون نهاية الفيديو. تمام. نسويه على الطريقة الطبيعية، ماكو بهارات واي شغلات. شوف هاي بعد السلخ، سلخناه، وهذا الشيف التركي راح يشوي لنا اياه. طبعا القسطه خاص للشوي. زلمة. Bu şey benim olsun. Usta kaç saat soracağım? Şimdi kuzumuzu hazırladık. 5 saat sonra görüşelim. يا شباب، 5 ساعات يقول راح يستوي، يجهز ان شاء الله. انتظرونا انتظرونا يا عيال، اهم شيء اللايك. وهاي العيون المتابعين كلهم. تدرون الشيخ طلع حداد يا عيال. راح نسوي هسه عركيزه حتى نخلي القوزي عليها يا عيال. رجعنا نسويها لان جهزنا الشغل. صباوع شيخ فشاري. ها راح نعدلها. كل على الملي. هاي سويتها، جهزتها يا شباب. اي واحد يحتاج لحم بس يدق خبرني. شيخ مليم. شباب وخلصنا ال stand مثل ما شفتوا، لحمناهم ركايز. بس باع باع طلع ربع ساعة، بقاله ربع ساعة يستوي على الكيل، راح يحل يذوب بالثلج. طبعا حمليتكم على هذا الخروف يا عيال، طولكم شرع قلم، وهذا فدوى لعيونكم. Zombie apocalypse. السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم حبايب قلبي؟ أتمنى تكونوا بخير. مثل ما وعدتكم أنا وعدتكم على 50 بس سويت على 40. أخ وأخت صرنا بالقناة وجبت لكم هذا التحدي العملاق يا شباب، وال YouTuber اللي وعدتكم به هم اجى اليوم وهم عزمتوه. الله حيو، يلا حيو، الله حيو بعد اليوم. يلا حيو يا بعد روح، يا بعد روح، يا بعد روح. ألف هلا، ألف هلا. التكلفة والله طويل ما شاء الله، طويل. شو شو لا علي يعني، لا على شباب. السلام عليكم شباب وبنات. أحمد العالمي مثل ما وعدتكم به. متابعين الشيخ كزارو ومتابعين احمد العالمي، تحياتنا لكم شلع قلع يا شباب. طبعا والله صحيتنا بهذه يا رجل، قليله بحقك. هروح عني طبعا. تحياتي لك شيخ، وربي يحفظك ويعطيك الصحة والعافية، وربي يديم عليك هذه النعمة الكريمة. على راسي. وما ادري شلون اشكرك على هذا. الشيخ يحكي احمد، الشيخ اذا يعزم ويسوي شيء على قد الشيخ. اي والله. خلينا نبلش ونقول بسم الله. الله نعم، خلينا نقول بسم الله. وقبل ما نبلش يا عيال، ايش قد وصلنا للمقطع؟ فجروه فرشوه، دمروا المقطع باللايكات يا شباب. هذا يصعد ترند بالعراق وبكل مكان. يلا خلينا نبلش نقول بسم الله. هذا العسل يا عيال، بس شوف يا شباب. يا الله يا بسم الله شباب. نار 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 نار. يا الله بسم الله. بسم الله الرحمن الرحيم. بلش بلش اخوي. شيخ ما تكلف نفسك بهاي. معود تعبك راحة. شباب خلينا نذوق قوية العسل. لا شيخ هذا مو شو اسمه خروف ضيم والله العظيم ضيم. اوه نخلي الجلد هنا. مكانكم خالي. طبعا والله العظيم بدون مجاملة اتمنى لكم على هاي السفرة وعلى هذا الخروف. واو عمي والله العظيم ضيم، مو لحم ضيم. انطونا اراءكم بهذا المقطع ان شاء الله، اذا صعد باذن الله سبحانه وتعالى ثم دعمكم راح يكون المقطع الثاني ان شاء الله قناة احمد العالمي الرسمية، والشيخ ان شاء الله ويانا ان شاء الله. صعدوا المقطع ومن العين قبل العين. صعدوا يا عيال. لا غير والله. الله. لا غير ويا العسل ضيم شيخ. يريد طعمه كارثه. بس خل اشوفهم والله. هاي تطلع خلف شوفوا شباب، هذا ويا العسل هيك. يا الله. طبعا شباب، انا اول مره اجرب اللحم بالعسل. شلون الطعم؟ والله طعم خيال. من هسه اقول لكم يا شباب، اللي مثلا بنيته يكتب شنو هذا الاسراف وشنو هذا. طبعا يا شباب، فضل الله سبحانه وتعالى اول شيء، هذه النعمه كلها بفضل الله سبحانه وتعالى، ثم دعمكم يا شباب، انه هذا ما راح يتكبى ولا تمنايه واحده. عندنا الحمد لله عوائلنا كبيره، عوائل عراقيين، طبعا اقل عائله 10 نفرات يا شباب. وطبعا خلف ويانا 15 واحد هناك قاعدين ينتظرون، بس احتمال ما راح يظل بشيء، شو تقول؟ ما معلوم. شباب طبعا الورا خلف الكاميرا اعذرونا، يقولون ما راح. تعال تعال. هذا بعد شباب قالوا ما راح يظل شيء. مصورنا. طبعا سلمت عليهم. سلم عليهم النوب، سلم عليهم النوب. متابعين الشيخ زارة على راس متابعين الشيخ زارة، ونتمنى تساعدون المقطع لان الشيخ يستاهل والله. ايوه طبعا هذا المصور مالنا لازم نداريه. داري احنا مطعمين. يلا وين لاقيها؟ والله كفو. حياك. والله جربوا ويا العسل. جرب جرب. يابا العسل للعسل. هم صدق. اوف، هذا لحم البطن بالكعبة. طعم رهيب. اخذوا راحتكم شباب. وين؟ بس لا تنسونا. انت ما ضرك شيء طبعا. الف عافية مصورنا العزيز. الله يعافيك بعد روح الشيخ زارة. حياك الله. وهاي يقول هاللوزاية ويا العسل. جرب الرجل عسل بعسل هم طيبة. راح اكله ويا التمن، تعرفون انا اعشق التمن. انتم ناسين التمن اصلا. يا تمن يا والله التمن جو صاير. يا الله. سمينا بسم الله مو؟ اكيد. بعدين نسيت مثلا سميت؟ انا يعرفون المتابعين ما اقدر اذا ما اسمي بسم الله. والله اليوم تعبت الخاطر يا شيخ، جزاك الله الجنة. حياك الله. طبعا هذا الشيء قليل حقك وبحق كل واحد طيب. والله والنعم من شعبك شيخ. يقول ابو المهل كريم يشرب من جيبه. الله. والشيخ سوى على قد بحاله. جرب. لا يخلص واحد لا. الله سجلها. الله. هاي بطن ضلت، البطن ضلت. لك شيخ ايش سويت بيها؟ من اول طلعت الربوع مالتها والله. طلع رقم الشاصي. طبعا تقولون 40,000 ماكو تفاعل. يا شباب انا عفت القناه 5 اشهر او 3 اشهر اكثر يجي. فما قام يصل الاشعارات للناس، رجعت عليهم ما عاد يصل اشعارات. ان شاء الله راجعين بقوه. وبجهودكم ان شاء الله نصعد. طبعا صار اللحم شيء طري والله، عاشت ايده هذا الاسطى. اسطى مرتب مثلك. طعمه يخبر. والله الشيخ انا هسه شو يقول المتابعين؟ هذه بسرعه نعلي شوي. حياك. ضلعي هذا الضلع. انا طويل ترى، انا طويل. هذا الضلع يا عيال. والله تعصب. والله كفو. اكل اكل. اخاف يطيح علينا. ما يطيح. طاح وين؟ عيني هاك. تريد طعميه؟ مرحبا. بس بابا بابا طيب الله شيخ مشاري. هنشلح. اشتغل فوكس عزيزي المصور. كافي مو لعبت بأصابع. الله. خلي طعم العالمي يعني ما يصير ضيفنا اليوم. لازم ضيفك قبل ما الطعمين اشوف قبل ما تشرم الشريم يشرمك. الله يابا صاير اشاعره. الله. وين الطعم؟ حتى لو ما طيبه من ايد الشيخ تخبط. يا شباب صعدون هذا المقطع اكثر عدد لايكات. والله يستاهل الشيخ. خليه يصير ترند بالعراق والعالم العربي، شوفوا من كل العراقيين والعالم العربي. ما يقصرون ان شاء الله. انا تعبت. احتمال على 100,000 ما شو اسوي لكم، جزء جمل كامل ما معنى. ان شاء الله. والله قول فؤاد الشيخ. قول. تبشرون راح نوزع لكم هدايا بس يرجع التفاعل. ان شاء تبشرون الله كل شهر كل واحد طبقة بيض البيت. والله الشيخ سيف مجرب يعني. نوزع لكم كل واحد غسالة. غسالات. نشوف هاي. الله. شباب يصير عند اشرب من الغاز ولا مع الشيخ؟ لك ايش قاعد تسوي؟ ألف عافية. والله عشت ايدك شيخ. بس أنا تعرف يعني انت شنو انت ضيم انت ضيم. انت تريد تطلع احمد العالمي الاسم. قول ايش قول. احمد العالمي. شباب. شباب احمد العالمي. هاي مت على هاي جتني هديه من عند شخص عزيز. نعم. يا شيخ طبعا انت رايح بيه والشباب طبعا متشطلين كلهم بالقيعان شباب خلقوا مقومهم. والله المصور حتى جاب لكم المدفن. شو تقول؟ بس ذوق الشحمة، ذوقها شوف شلون طعم. هاي لي او هاي لي؟ اوف. والله بس لا تكثر. ما اريد اكثر بالكوليسترول. انا احب الليمون وهي شكلات دهينه. والله هذه الشحمة ترد الروح. شباب اللي محافظتنا انا والشيخ، طبعا انا والشيخ قاعدين نفس المحافظه بس مسافه شويه بعيد عني، فمو كل مره نشاوف، ولهذا الشيخ دعاني لهذه العزيمه المباركه مثل وجهه. فاللي حابب او يريد يسال على هذا وين شويت وين سويت وين هذا بالمقطع كله موجود، يعني من تكسر الخشب موجود صاحب المحل الى نهايه الغوزي من شواء. وهذا مو اعلان بس عمل رجال طيب قلنا راح نخليه. يا اكو ناس تسال يا وين سويت الاكل، والله يراسلوني واعذروني اللي ما افتح رسائلهم على الانستغرام وعلى الواتساب وعلى غير شيء، يعني اعذروني طبعا والله العظيم بالشغل وما اقدر احك راسي. الله يقويك. شيخ خليل خذ هاي اللقمة وادعي لي. هاي يقول حرة، هاي تبقى حرة يعني بالرقبة. والله والله من اللي تخبط. ألف عافية. بس طبعا هذا يا شيخ هذا اللي غير اللي طعم قاتل. شيخ شو تقول؟ ويا الشباب همنا لازم يبدون يحتفلون ويانا ويبدون يتونسون ويانا. والله والله بس انا قلت تحدي ما اعرف كل شيء. بس معلش شيخ. اقسم بالله العظيم لو ما الشباب. والخاطرك، وهذه يعني نحتفل سوا كنا، وهم نحن محتفلين بعائلتنا الثانية، فلازم الشباب همين ياكلون. كمل اكلك، كمل اكلك. لا، انا اريد اكمل وياهم لان ما يصير. انا جابوني احمد العالمي، جابوني بسيارة وخطيه معزز مكرم على هذه العزيمه، وما شاء الله يعني الشيخ همين دعاني لهذه العزيمه. الف هلا بيك. لازم نشارككم بهذا المقطع يا شباب. يا شباب. ويستحون يطلعون خلف قدام الكاميرا والسوالف هاي. طبعا جاي يشترون، بس خلص خلص. يا شباب، ثقوا، اعتقد ما راح يبقى شيء منها، يعني احتمال انا واحمد نقضي عليه بعد التصوير. فصلوا على النبي. اللهم صل على سيدنا. اللهم صل على النبي محمد. و صعدونا هذا المقطع ما تطلع. والله يستاهل الشيخ. بحيث يضرب ترند. ايه، بكل العالم. ويرجع العراق التفاعل. والعالم. وتبشرون بالدعم والهدايا ان شاء الله. اي والله. ف راح نكمل ان شاء الله ورا ما نسد البث التصوير. اللي ما مشترك يشترك وخلي like، والسلام عليكم. bye bye حبايبي.